برمودا ستريت بندل چیده پدی کیم سلتا دے پدی کی چیده تا سیو لگے تا 850 ڈائمنڈ بہتا پریوزی او دا ریڈ کلر چیده دا چ بیا پجامانے پدی کی فل ڈسکاؤنٹ ہے نا پ 1538 50 تا لگی 30% ڈسکاؤنٹ ڈسکاؤنٹ چیتا سودری ون شیزن نہ کوئی سیوا کی گیا جنے بندل الگ ڈسکاؤنٹ سیوا شو خیر دا دونا اہم ندی اوکے یم چینل زرتا سبسکرائب کے او لائک کے اوکے.